اے چیزے تہا ہچ شک نی کہ بالاجماع اے چکے چگل دیگ حرام و ناجائز انت۔ اے چکے چگل دیگ ءِ معنی ہمشیں کہ آ یک قتلے کو، بزاں انسانے کشتے، ہنچو زندگیں انسانے کہ زمین ءِ تہا گردگاں، آئی کشگ چونیں گناہے۔ ہمے وڑا اشیا کہ ساہ مانے مات ءِ لاپ ءِ تہا، اشی دور دیگ بزاں کشگ ءِ برابر ءَ، ہنچیں بلاہیں گناہے۔ ہما انداز علماء گوشاں، وسرا مثلاً یک مردمے کہ 40 روچا ساری، یعنی ہما حدیث ہستیں، تاں 40 روچا مات ءِ لاپ ءِ رحم ءِ تہا آپے۔ لہتے علماء گوشی، وسرا آہی دور دیگے ہم جواز نے، الا اگاں 120 روچا ساری ڈاکٹرا بیان کو کہ ای چک ناتمامینے بی، منڈے بی، یا ہنچیں بیمارے بی کہ آ علاج نہ بی، مات ءِ واسطہ خطرہ ایں، چک ءِ واسطہ خطرہ ایں، آ ہم 4 ماہ ساری بہ عذر پہ ڈاکٹر، ہما کہ سینئریں ڈاکٹراں، دینداریں ڈاکٹراں، مسلمانیں ڈاکٹراں، یا مات ءِ واسطہ خطرہ ایں یا چک ءِ واسطہ خطرہ ایں، 4 ماہ ساری نوں آہی ءَ دور دیگ ءِ جواز ہا۔ اور 4 ماہ بعد کہ آہی ساہ مان کنگ بو، کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، 40 يوما نطفة ثم يكون علقة ثم يكون مضغة ثم ينفخ فيه الروح۔ 120 روچ پورا بی، 4 ماہ آہی ءَ ساہ مان کنگ بی۔ ساہ مان کنگا چہ بعد علماء گوشاں ہچ وڑا آ چکے چگل دیگے جواز نی۔ ہما اندازہ لہتے گوشے اگاں ڈاکٹر بگوشا مات خطرہ تہا ایں، مات خطرہ تہا ایں، ہم چکے دور دیگے ہچ وڑیں جواز نی، پرچا کہ آ چکے تہا ساہ مان کنگ بوتا انسان حکمان۔